ناظرين ڳڙهي ياسين ۾ اسپيڪر سنڌ اسيمبلي آغا سراج خان دراني جي 68 سالگرهه وڏي شايان شان طريقي سان ملهائي وئي آهي. وڌيڪ اسان تفصيل وٺون ٿا پنهنجي سچائي نيوز جي نمائندي شهمير علي جمالي کان. جي شهمير ٻڌايو ڇا تفصيلات آهن سالگرهه جا؟ جي بلڪل ڳڙهي ياسين ۾ اسپيڪر سنڌ اسيمبلي آغا سراج خان دراني جي 68 سالگرهه جو cake P P office Garhi Yasin ۾ P P Garhi Yasin جي جنرل سيڪريٽري محمد طاهر پنهور ۽ محمد اسلم سومرو جي اڳواڻي ۾ ڪاٽيو ويو. سالگرهه واري تقريب ۾ پي پي عهديدارن ۽ شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي پي پي اڳواڻن اسلم سومرو، محمد طاهر پنهور ۽ ٻين خطاب ڪندي چيو ته اسپيڪر سنڌ اسيمبلي آغا سراج خان دراني تعلقي ڳڙهي ياسين جي عوام سان هر ڏک سک ۾ ساٿ نڀايو آهي. تعلقي ڳڙهي ياسين ۾ هر گهر جي چلهه ٻاري هزارين بيروزگار نوجوانن ۽ غريبن کي نوڪريون ڏئي شهيد راڻي سان ڪيل پنهنجو واعدو نڀايو آهي. جنهن بعد کيس وڏي ڄمار لاء دعائون پڻ گهريون ويون. ان موقعي تي پي پي ورڪرن محمد يوسف راجپوت، عبدالوحيد مغل، سيد اطهر حسين شاهه، مشتاق سولنگي، نثار ڀٽو، محڪم الدين مهر، ڊاڪٽر عاشق مهر، ڊاڪٽر نديم، ثمر عباسي، نصير شاهه ۽ ٻيا پي پي ورڪر پڻ موجود هيا. شهمير علي جمالي، سچائي نيوز، ڳڙهي ياسين. بينظير جلال الله بادشاهه ڪندئي رب کان آهي سوال الله بادشاهه.